ولا بمدفرة تزاروات دودو ونيرا دق خيوت لسوات كي تناجر منم نجر أي تناجري نيرا عاز يوم يقدفوا كبصراحة مستملوس ندجنا تسوي تتعوض عاتي بتحلها عد أخات قد قطعها بزح قفعتات يقول لا نيرو مبجزة عاز يوم دقيت وتسي لمن تاي دقن حرد أوت على سوات كتناجر يايلو قد كيتهم بزح أبقى كلات عبودات بتصحهم يوتاك حلف جيرموا سلام نا يوتيوب channel تخطاتلتي كمل لكم كمي تخونوا እግዚአብሔር مسكن أنا بتعمل سلامية بزلكم سلام فقري سنة عبيت لودي تتصبوا لأخاتكم ناتمنكم يوتيوب channel حدش تترقها لكم بس أنا يدول ملكة سبسكرايب ناقولكم بيتسابيكم مالتي برخاتي سبسكرايب جيركم شير لايك كومنت بمقبر كل جزء سلة التواوعني أزيك قبل لمسكنكم بدعمي الفوتيكم سلازي حدش تسخنكم كأن قاعد احنا متخم لينا ولكم سبسكرايب ناقولكم بيتسابيكم مالتي برخاتي أنا خاخذ لجزء لأخاتكم كتعمقكم يخليك تمهار لتخليكم نوركم حدش فيديوهات حيزة ممتع أي كحمق أي مالتي هاي لما عندي حيزة لكم متزل لكم فيديو دما بتعمل لحزن تاريخي مالتي إذا أنا رئاسة لنا هتان بأملاك قرمات بهال والعسرت حاجة عدمية حمشاي كفلي تمهاريت إذا أنا رئاسة لنا سويت رما هانا بينا ولاديتا نايبا أملاك يا مالتي إذا أنا رئاسة لنا دما نايبا أملاك أبا أيو قرماي بهال مالتي إذا نري أزلنا طبقت الملكة تنزخونت بأملاك زهت أنا زيا أبا أنا الدعان تفلا اليوم تفاتيحهم كالي حدار أبا أحيزو أدي أدما كالي حدار حيزا ينورو نيرو مالتي تفلا اليوم أبا كالي حدار حيزو أدي أدما كالي سوآيتيا ينورو نيرو مالتي إذا هتان دما حدا هتان ونخس كاز كبر مسودو إيو زعبي مانينيو هتان كم زمورت أيو سلازي إذا هتان زيادة ما قالتي أبو أكلي حدار جيريو مسد أي عبيا مالتي مانينيو هتان هو نخس كاز قبر مسد أي زعبي إذا هتان زيادة ما قال عسرت حدا عدمية حمشاي كفلتها مهاريتيا نزان رئال لنا ولاديتا نزا ولاديتا تنبر نيرا مالتي إذا ولاديتا دما كالي سوء أيمتيا إذن رئال لنا سوء مسأل اللوغونا سوء يأتيا حدار جير أيا نيرا إذا بعملك إذن رئال لنا هتان بزي سوأينا أدعى لأتوتو سوأي تدفر نيرا أدما لقوالا نعمت أنا هلا لقوالا تدفير أنا هلا تنافلتت منم نجر يتناجري نيرا مالتي منم نجر أي تناجري نيرا ولادي تايا جن منم نجر قوالا بمدفرة تزاروات دودو نيرا دق خيوت لسوات كي تناجر منم نجر أي تناجري نيرا تفلت جن نيرا قوالا خم تدفر مالتي سلازي كم زينا بلت تقول عدما تقتل نيرا تمرتي حمشاي كفلي بس حال نورت تان أقاريت أموا مالتي تمرتي ليك تكدجير أموا لو قربت لا بدق لما حازتها لا بعرختها كي توتسون كالكيلو أموا أوش تجزا مالتي تسأتهاوي تقعد راح خي أكل كا تمرت أقاريت أو جزا كوف كم تبيل جير أموا لو دق لو قربت لما حازت موت على بهال كالكيلو أبي توعل أوش تجزا توعل جير أموا مالتي عاصي أموا ياخدو أسرح وعيلهم يملسوا كملوس خلو خا يقطقطوا بتيك توك التنا بزح سوشيال ميدياتات بتيك توك بفيسبوك بيوتيوب لسمع هو يلنقركم لكم مالتي إذا هتان لا بسرح يخدو لدقيت وتسعي هاي تتعوتي أوش تجزا عاصيهم يقدفوا كبسرح مستملوس ندجنا تسوي تتعوت عاتي بتحلها عد أخات قطقطها بزح قفعتات يقول لا نيرو مبجزة عاتي موان دقيت وتسي لمن تاي دقن حرد أوتي على سوات كتناجر يايلو سلال فرحو تجورو ونور جبن سبعين أن عدي أن زجورو ونور جبن لسوات من الوقت كتناجر يايلو سلال فرحو مبجزة عاتي موان يخدو نيرو مسرح مالت سرحت مليسهم كان يسقيوا نيرو مزهتان كم زينا بلت نغط قلت بلتان حد ما قد كيتهم بزح أبقى كلات عبودات بتصحهم يوتاك حلف جيرموا يوتا دحر محلافو لفرد بيت قريوم تخاسيسهم اتلقبر وجبن لخطفافو اتلقبر وجبن لخدودو بزوح صعرتات جيرم يوم سوعيا منم نجر كم لي دفرا ساتهم كم لي قتلوا كم لي وقعوا تعال عجن اتريسات وسيدو تمرميرو بزح سكيات كم نبرا نتوقعت كم نبرت نتدفرت كم نبرت ترقاقيسو حزي لا حقي قريوم تم سوعي سويتي لا حقي قريوم
ኣዲኣና ሰብኣይና ሕጊ ቀሪቦም ናይ ሞት ፍርዲ ተዋሂቦም ኣሎ ማለት እዩ ብጣዕሚ ደስ ይብል ትፍርዲ ደስ ይብል ትፍርዲ ብጣዕሚ ደስ ይብል ልምጥን እዩ لمنتاي أنا تموماتاي خونكي بقى حزينة لمنتاي مويتا ما عرفة مويتا أعرفة مالتي تقدم مواتها لنبر السقاي تقدم مواتها لموت لتشكن اللاسي هدا أتأكل ولدتها لموت لتشكنت اللاسي تقدم مواتها لنبر السقاي استهي خوني لكات حاسة مريم أنا مالتي بزح قفعتاتي خات سمع أنا ندعي أو إثيوبيا بهالهاجر بمفطارك تحفر ኢትዮጵያ ትባሃል ሃገር ብምፍጣርካ ጥራሕ ማለት እዩ ኢትዮጵያዊ ክትብልሲ ይሕፍረካ ያሰቀቃካ እንጂ ወላ ኣብ ትግራይ ይኹን ወላ ኣብ ኢትዮጵያ ውሽጢ ማለት እዩ ኣብ ትግራይ ተኾነ ንበዓል ማህሌት ኣፋ ተሸፊና ንኸይተተ ብናይ ጫማዓ ማሕነቆ ብናይ ጫማዓ መእሰሪ ተሓኒቐያ ተቐቲላ ማህሌት ናይ ሞት ፍርዲ ተዋሂሉ ሞይቱ ድዩ ኣሎ ድዩ ንፈልጦ ነገር የብልና ማለት እዩ ግን ትልሞተ ገደዶ ትልሞተ ቀዲሙ ገደዶ أنا بك عندي طعمي كم زي نجار كره خلو خسي دخل يلا مريم من حقي أنا سي أبي فلت بك عجلة 5 حلف رئيسي حلف قبل يا خالي لبيسي سبري لبيسي لازم سبري بك حزن سلولك يا خا هذا فيديو صراحة لكم مالتي زهت عن زي خا زهت عن زي خا ما تايخوني حزين بك مويت هما مويت خما عرف كمالتي عرف الله تجلاجيلا جن كرم ما تهلنا برزقي تعينت ማለት ኣዳ ኣቆል ሞት ልፈረደታሲ ኣፍቶሽ ጥገዛህ ልገብርዋን ነበሩ ስቃይ ታተንፋሳኽ ስካው ተሓልፍሲ ልገብርዋል ነበሩ ስቃይ በቃ እንደ ኣነስ ማርያም ገለ ነገር ማውሪድዎ እኮ እዩ ትህዝብ ማለት እዩ እንድዒታ ዓድሲ ተዓዲ በቃ ኢትዮጵያ ልባህል ሃገርሲ ገለስ ወሪድና ናይ ብሓቂ ገለስ ወሪድና ሰብኣይነት ይጨክነላ ሰብኣይነት ይጨክነላ ጓላ መዓረ አልወለደታ 9 ወርሕ ከብዳ حسومو 9 ወርሕ ከብዳ ክልተ ዓመት ዝባና ሓዚላ አንከባኺባ 11 ዕድማ ሰጽሕታ ዋላሲ حسومو ምስ ሰብኣያ ስለተፈላለየት ወላልደለ ጸገም ይሃሊ ወላልደለ ችግር ይሃሊ ታይ ዓይነት አንጀት ለሎ አደ እያ አደ ጓላና ተደፈረት ብሰብኣያ تمدفر طرح خي أخلاقها مغطقات مسقاي لا دق لا قربت هاي تنقصاصي أنا خمسة عينة الدن دعي عد زي عد أخت ولا يتخلي زي السيد أنا ينبر أدي خونسي أنا زي عندي أنا خمسة عينة الدري أي فلتي خمسة عينة الدلا أنا الله يا يبلين دعي عالم لا يرى أنا قريلي لا يسمع أنا قريلي بقى جن دعي بزهاجر زي مفتارك بزهاجر زي نات بقى زهاجر زي سي أو زهاجر زي مفتارك سي بتعمي إذا سلك كلام مالتي بقى عبل على سبسي جبر بقى عبل على سبسي كم زي نجارس كجبري الخلية تحسوا نجار عس دم من نجارات خاص سمع جن ولا يتفلطوا ولا من يدخون أنا خمسة عينات كر أخلقه مريم من بقى صيلس لبيس قصلي كما يدت أصلح واتي بقى أول حنتي لا يملكتها نخلو مالتي بقى على بيسي حرية لو مالتي نا أنا بتعمل حزن تاريخيو أبعو زي لو بلو كتسمعيكم مالتي ناي موت فردي توهيو من يوم تناي موت فردي عندهم أبقدمي سوات أبقدمي بزح حزبي أبدبابا يتنقل بتعمي صبو نيرو نبعال مهليت لتقاتلوا وقتات لهز تقاتلهم دو يتقاتلوا عين فاتي مالتي وزين يبقى تناقرون اشترنا دامت አመሰግናለሁ ለግርማ በጋዝ ባላለው የሟች የባምላክ አባት ነኝ ዛሬ አሁን ለምሳሌ እኔ ደስታ ብቻም ሳይሆን ሀዘንም ጭምር ነው ምክንያቱም በእናትም ከመፈጸሙ አንፃር በአባትም በህፃንም ከመሆኑ አንፃር ያው ፍርዱም ላይ እንደተመለከታችሁት እጅግ በጣም ራሷን መከላከል የማትችል እናቷን በምርጫ መርጣ ትኖር በነበረች ልጅ ላይ በመተባበር የፈጸሙት ትልቅ ወንጀል ነው ይሄ ዛሬ የተሰጠው ውሳኔ በኢትዮጵያ ውስጥ የምንጠብቀው የሴቶችና የህፃናትን በደል ጭምር ሊያስቀር የሚችል አብሪ ብርሃን ያፈነጠቀ ጊዜ ነው ማለት እችላለሁ ለብዙዎችም ይሄ ደውል ነው ብዬ አስባለሁ ምክንያቱም ወላጆችም ጭምር ሌሎችም ጭምር ህብረተሰቡም እንደዚህ አይነት ወንጀልን መልሶ እንዳያስበው እንዳይፈጽም እንደዚህ አይነት ቅጣቶች አስተማሪ ናቸው እጅግም አስፈላጊ ናቸው
ኢትዮጵያ ትደርስበታለች ብለን ከምናስበው አንዱ ህፃናት አድገው ተስፋ ኑሯቸው እንግዲህ የሀገር ተረካቢ መሆን ሲችሉ ነውና እንዲህ አይነት ድርጊት የሚፈጽሙ ሰዎች ከህግ እንደማያመልጡ ወንጀለኞች ከህግ መሸሽ እንደማይችሉ ምንም ጊዜ ቢፈጅም አድካሚ ተስፋ አስቆራጭ ቢሆንም እስከ መጨረሻው ድረስ ግን በህግ መተማመን እንደሚገባ እጅግ በጣም የተማርኩበት እኔም እንግዲህ ይህን ያዩበት ቀን ነው ማለት እችላለሁና የድሬዳዋ ፖሊስ ኮሚሽን አቃቢ ግዛት ያደረጉትን እልህ አስጨራሽ እዚኣ ህፃን እያ ኣብ ሕቑፉ እግዚአብሔር ኣምላክ የንብራ ብጣዕሚ ልሕዝን ታሪክ እዩ ከምዚ ዓይነት ታሪካት ክሰምዕ ከለኹ ኣሕዋተይ በቃ ኣነ እንደይ ትንውፅ እየ ልብል ማለት እዩ ብጣዕሚ እየ ልሕዝነካ ማለት ብህፃናት ኣብ ህፃናት ልበፅሕ ነገር ዓርሶም ክከላኸሉ ይኽእሉ ህፃናት ልሞት ዝኣክል ከምዚ ኢሎም ዝጨከኑላ እኮ ኣብቲ ገዛ ዓፅዮም ዝገብርዋ ነበሩ ነገር እኮ እዩ በቃ ከምዚ ልብለን ልንቀጥቅጠንሲ ብጣዕሚ ነፍርሐኒ ማለት እዩና እግዚአብሔር አምላክ ባዕሉ ሰላም ይውርደልና ለማንም ሰብ ለማንም ይሁን ማንም ሰብ እግዚአብሔር ሰላም ይውርደሉ ከምዚ ነገር ከእግዚአብሔር አምላክ ባዕሉ ይሰውረን እግዚአብሔር ሲሰውረና ከምዚ ዓይነት ስሕተት ኣብ ስሕተት አይተውዕለን ይልባል ሰይጣን አውሽጠየ ተስፍረለይ መድሃኒ ዓለም ኢልካ ጸሎት ትገብር እምበር ብውላድ ማዕረኽ እንደዚ አይጭከኒ ገለ ነገር ግን ኮይኑ ነውቱ ሰብሲ ሓደ ንእሰስ ገለ ይሰፍረሎ ማለት እዩ ናናይ ለማ ሓንቲ ቪድዮ ይዛት መስል ነይራ ብርኻተይ ብጣዕሚ የልፎትኩም ሳብስክራይብ ናገርኩም ቤተሰብ ይኩን ባይ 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 ባይ